يازو كسنقوچ ሁሉ በላጩ አላህን عز وجل መፍራትና መጠንቀቅ ነው ይላል ወተቁኒ ያ ኡሊል አልባብ እናንተ የልብ ባለቤቶች ሆይ እኔን ፍሩኝ ተጠንቀቁኝ ያዘዝኳችሁን በተቻለ መጠን በመታዘዝ የከለከልኳችሁን በመራቅና በመጠንቀቅ እኔን ፍሩኝ ታዘዙኝ ይላል አላህ عز وجل عباد الله እዚህ ዱንያ እንኖራለን እንደሚታወቀው እቺን ዓለም መሰናበታችን የማይቀር መሆኑን ማመን ይኖርብናል الله عز وجل في كتابه العزيز من إلال حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون عنداتشو موت بميمت أباتشو كزي قيتاي هو يملسون ودزي عالم لملسنا يهون نقر مادرق فلق على الويلان لماذا يتمنى الرجعة لمن دنا من ملسن يمين منيو لمن يهون ملسون يميلو ملسون الله قطلو ينقرال لعلي أعمل صالحا لعلي أعمل صالحا فيما تركت يا سلفكت هيوت وسط يا سلفكت في هنا ملكام يالسراه السراء لننا يقرين سراء سلالة يانن ملكام سراء يمسرات الدل اندي نوري ملسوين إلى الله يسويه دميل كتنقره على الله سبحانه وتعالى من إلال كلا يبالل فالصوم ميمسل نقر أيدلم إنها كلمة هو قائلها السول ينقروا يمينقروا قالنا برقط ميلوال نقرقن ومن ورائهم برزخ إلى يوم يبعثون اسكمي كسكسوبت للدرس قردوش هيوت وسطنا يالوت يكبر هيوت عند سو ودا كبر كتشاقره ودا الله كهيده بحالا ودا حالا مملس يلم عالم البرزخ وسط ينورال يه عالم البرزخ يقردوش عالم ودا دنيا مملس يما يشربت آخران بتشا يميطبقبت هنا عالم وسطنا يميهونو عباد الله أيها الموحدون يتوحد سوج الله عز وجل ببتشنينت يمتعملكم أمانا هوي الموت موت مالت يهوت متناكك أيدلم نقرقن كان دالم ودليل عالم مشاقر مهون المواكين ربنا ابن القيم رحمه الله تعالى عنده هلال الله سبحانه وتعالى ይህን ዓለም ሶስት ክፍሎች አድርጎታል ሶስት ሀገሮች አድርጎታል አንደኛው የዱንያው አገር ነው ሁለተኛው የቀብር ዓለም ነው ሶስተኛው የመርጊያው የመጨረሻ ዘላለማዊ ህይወት የሚኖርበት የአኺራ ዓለም ነው ይላል እና እያንዳንዱ ዓለም ላይ እያንዳንዱ አገር ራሱን የሚመለከት ህግጋትና መሰረታዊ ነገሮች አሉት የዱንያ አህካምን በተመለከተ ዱንያ ውስጥ ያለውን ነገር በተመለከተ የዱንያ ህግጋት ተፈጻሚ የሚሆኑት የሰውነት አካል ላይ ነው የሚሆኑት ሩህ ተከትሎ ይመጣል ሩህ ያንን መልካም ስራ ወይም የሰውነትን ተግባር ተከትሎ የሚመጣ ነገር ነው አሉ ያ ቀብር ውስጥ ያለው ነገር ያሉት ህግጋቶች አህካሞችና ያሉት አሰራሮች ከሩህ ጋር ነው ግንኙነት ያላቸው ከሰውነት አካል ጋር ሳይሆን ይላል የሰውነት አካል ያንን ይከተላል ሩህ ሲሰቃይ ሰውነቱ ይሰቃያል ሩህ ሲደሰት ሰውነቱ ይደሰታል እንደዚህ አይነት ቁርኝነትና ግንኙነት ነው ያለው ይላሉ አኺራ ግን ያለው ቅጣትም ይሁን መልካሙም ነገር ይሁን ማንኛውም ነገር ሰውነቱንም ይሁን ሩህን በእኩል ደረጃ ነው የሚያገኘው ይላሉ እነዚህ ሶስት ዓለሞች ውስጥ ያለን ህይወት በዚህ አይነት መልኩ ነው የሚሆነው فتعالوا بنا عباد الله نتعرف اليوم عن حياة البرزخ أو حياة القبر استيسل قبر هيوت تنش نقر النقاñ كقرآننا كحديث عن ستان تنش النتاوس يموتو سو بميموت ጊዜ روحو ሰውነቱን ተለይታ በመትወጣ ጊዜ ሰዎች ቀባሪዎች ትከሻ